بالاجا قارا بالیق. دؤردونجو بؤلوم. یانقیلینج قارا بالیغی آلداتماق ایسته‌ییر. آرخین ایچی درین ایدی، سویو چوخ. اوزانمیشدی آغ ایپ کیمی، اوجو یوخ. اورتاسینا داغدان قایا آشمیشدی، سویو باشدا ایکی یئره یارمیشدی. بیر چوخ بؤیوک کرتنکله داش اوسته یاتمیش ایدی ایستی گونش باشی اوسته. سو ایچنده یانقیلیجی گؤروردو، یانقیلیجسا بیر قورباغا سؤکوردو. بالا بالیق یانقیلیجی گؤرمکله قورخوسوندان سلام وئردی گولمکله. یانقیلیج دا ایری باخدی بالیغا، گؤز قیجیتدی، دئدی: «بیر گل یاخینا.» نه جیققیلی گؤزلسن سن، آی بالیق، یاخشیلیقدا اؤزلسن سن، آی بالیق. بالا بالیق یانقیلیجا سؤیله‌دی: «ایسته‌گیم تک دونیا اوزون گؤرمه‌دی. ایسته‌میرم توولایاسان سن منی، خامسیداراق اوولایاسان سن منی. سن نییه بس پیس باخیرسان، قورخوسان؟ یاخشیلیغی آیری یئره یورورسان.» بالیق دئدی: «پیس باخمیرام، قورخمورام. ایشلری من عقل اؤزو ایله یورورام.» «نییه مندن چکینیرسن، دئ گؤروم؟ بونو هاردان سن دئییرسن، دئ گؤروم؟ عقلین دئسه یئیه‌جه‌یم من سنی، یالان دئییر، چوخ سئویرم من سنی.» بالیق دئدی: «الینده‌کی اته باخ، قورباغادیر یا دیدیلمیش ال-آیاق؟» «یانقیلیجلار قورباغانی سئومزلر. قورباغادان باشقاسینی یئمزلر. قورباغالار بَیه‌نیرلر اؤزلرین، اؤزگه‌سینه وئرمه‌ییرلر سؤزلرین. من ایسته‌ییرم دئییم دونیا کیمیندیر، اؤلمک ائله قورباغا تک پیسیندیر.» «دئمک، قورخما، گل یاخینا، آی گؤزل. یوخدور سنه بالیقلاردا تای گؤزل.» دانیشاراق دالی-دالی گئدیردی، اؤزونو او یاخینلیغا وئریردی. بالیق گولدو یانقیلیجین ایشینه، اینانمادی یالانچی‌نین دیلینه. «یئریشینی باشارمیسان هله سن، بیلمزلره قورمالیسان تله سن.» قارا بالیق یانقیلیجدان آیریلدی، اوزونه بیر کؤلگه سولاق آچیلدی. سو ترپندی، یانقیلیجی توللادی، سو تکینده قوملار ایچره قویلادی.